استاد، انگوٹھے دا نشان ݙے چھوڑے۔ Very good. السلام علیکم دوستو، کیویں حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک خیر خیریت نال ہوسن۔ تے بڑی مدت دے بعد اڄ وت اساں حاضر تھی ڳئے اپݨے بھراویں دے کولوں۔ تے اساں کہ کیوں نہ اپݨے بھراویں کوں، اپݨے دوستیں کوں جیڑھا تاں ٻہوں سارے ݙینہہ تھی ڳئے اساں یوٹیوب تے کائنی سے آئے، فیس بک تے وی کائنی سے آئے، کہیں سوشل میڈیا تے ایپ تے کائنی سے آئے، جو ساݙیاں مجبوریاں ہن، انشاءاللہ اڄ پیش تھی ڳئے دوستاں دے نال۔ تے اساں کہ جیڑھے ساݙے پردیسی بھرا ہن، مبارک ݙیو، مبارک اے پئی۔ تے اڄ حج مبارک پردیسی لوک تھی ڳیا۔ تے عید مبارک وی ساݙی تھی ڳئی تے حج مبارک وی ساݙا تھی ڳیا۔ تے باقی انشاءاللہ تے ڈیلی ولاگز ولا ݙیندے رہسوں انشاءاللہ، اللہ دے حکم نال لازمی۔ جیڑھا تاں کاشت کوں پاݨی لائی ودے ہیں، تساں ݙیکھ سڳدے ہو۔ تے استاد صاحب کپاہ کوں کھاد ودے چھٹیندن، جیویں گھاہ کوں بندہ چھٹیندے۔ تے گھاہ توں بعد انشاءاللہ تے جتنے وی میرے پردیسی بھرا ݙیہدے پن، انہیں کیتے سارے کیتے لو you تھی ڳیا اور عید مبارک اور حج مبارک۔ لو you پردیسیو، لو you پردیسیو۔ استاد، انگوٹھے دا نشان ݙے چھوڑے۔ Very good.